ہٹ ونڄ ایݙو۔ ہاں، اے مارکا ٻال ہی نے۔ کھڑو، کتھاں ویندے پئے ہو؟ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میݙے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈے تے۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہوئے، ساݙے چینل کوں جلدی جلدی کر گھنو سبسکرائب تے ولا کرنے ویڈیو شروع۔ اڄ دی جیڑھی ویڈیو ہوسی ٻہوں ہی زبردست ہوسی۔ میں ایں ٹائم ٻیٹھا دیاں اپݨے نویں پلاٹ اچ۔ میں تھوڑا جیہاں کوئی اپݨے نویں پلاٹ دا کم پیا کروینا، تہاکوں پتہ ہے میں پلاٹ تاں گھدا ہئی 5-6 مہینے پہلو۔ تے ول اوندا تھوڑا جیہاں کم کرایا ہاسے، بھرا وی تھوڑا جیہاں ݙیوایا ہاسے، تے ولا ٻیا بھرا مطلب اڄ ݙیوینے ہیں تے اوندا کوئی کم کار ہی کرینے ہیں۔ اگر اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تے ایکوں لائک تے شیئر ضرور کریسو، ویڈیو کوں فل واچ کریسو۔ چل بس۔ اے جناب تریجھی ٹرالی وے۔ حالے کافی سارا بھرا مطلب آوݨے۔ ادھی ٹرالی مارکا لائی سے اتوں کر، ادھی ٹرالی لینے اݙو کیوں۔ بس۔ کشا کائنی، خالی ہے۔ ݙیہدے پئے وے جناب، اے والا پلاٹ وے میݙا، اے جیڑھی اوروں والی دیوار پئی ہے، ایکوں اساں پٹ کے تے اورتے کرنے تقریباً 2 مرلے۔ پہلو پلاٹ ہے ساݙا 5 مرلے دا، تے ولا 2 مرلے ٻئی ودھوائی ہاسے، ولا پلاٹ ساݙا بݨ ڳیا 7 مرلے دا۔ ݙیہدے پئے وے کافی سارا بھرا آیا پئے تے کافی سارا بھرا حالی آندا پئے۔ ݙیہدے پئے وے ایݙو اے جیڑھا سدھا بھرا پئے، ایہو سدھا ساری زمین ہے۔ او سامݨے اتھاں کے روڈ پئے تھیا۔ تے ولا اساں ڄلدے ہیں ٻاہنے، ہݨ ول ٹرالی والا آویسی، ٹرالی لہویسوں ٻئی۔ ٹرالی والا آ ڳئے، ݙیہدے پئے وے سامݨے۔ ول آؤ اڳوں، ول آؤ اڳوں، ویڈیو بݨواؤ۔ ہٹ ونڄو ایݙو۔ ہاں، اے مار کے ٻال ہی نے۔ کھڑو، کتھاں ویندے پئے ہو؟ فائنلی جناب کافی سارا بھرا تاں ڳئے آ تے کافی سارا حالی آوݨے تے ٹائم تقریباً تھیندا پئے دیگر دا تے اڄ دی ویڈیو دا اتھائیں کر کرینے اینڈ تے ول انشاءاللہ ملسوں سویرے آلی ویڈیو تے، فی الحال خدا حافظ۔